9 مئی والا واقعہ، لعنت بھیڄیندے ہیں اساں ساری پوری عوام انہیں تے جنہیں منصوبہ بݨائے۔ 9 مئی والا واقعے دا جئیں اے منصوبہ بݨائے۔ ساݙے ٻچے چیکدے جیل اچ پئن تھئے، او وی میݙے ٻچے ہن۔ جیڑھے ٻاہروں پولیس والے پکڑیندے ودن، او وی میݙے ٻچے ہن۔ فوجی وی میݙے ٻچے ہن۔ میں اپݨے جرنیلیں کوں، بریگیڈیئر، سپاہی، کرنل، جنرلیں کوں میں اللہ واسطے ہتھ ٻدھ کے چٹی ݙاڑھی نال، میݙے ٻچے ہیوے، میݙے بھائی ہیوے، شہید وی میݙے، میں انہیں دا وارث ہاں، غازیاں دا وارث اساں ہیں۔ سارے اساں پال کے تہاݙے کولوں بھیڄے ہن جوان، او ولے آئے ہن، سپاہی بݨے ہن، حوالدار بݨے ہن، انہیں دیاں لاشاں ساکوں ملین، وارث اساں ہیں، اساں وارث ہیں، نہ کہ آرمی صرف وارث ہے، پورا پاکستان انہیں غازیاں دا، انہیں شہیداں دا وارث ہے۔ کوئی آرمی دے خلاف نہیں۔ آرمی دے خلاف یہی لوگ ہن جنہیں آکھیا دہشت گردی پیچھے وردی۔ مجھے یہ بتلایا جائے، مفاد کس کو ملا، خوش کون ہوئے؟ 9 مئی والا واقعہ، 9 تاریخ والے ووٹیں کوں ذرا آپت اچ میچ کرو۔ کیں نے مفاد اٹھایا 9 مئی یا 9 تاریخ والے ووٹیں دا؟ پوری دنیا ساکوں لعنتاں بھیج رہی ہے۔ پاکستان کہاں چلا گیا؟ بنگلہ دیش 80 روپے کا ڈالر ہے، افغانستان 78 روپے کا ڈالر ہے، جہاں جنگ بند نہیں ہوئی۔ ملک کس نے چلایا؟ ملک انہیں ݙو چیزیں نے چلایا، پیپلز پارٹی، نون لیگ۔ عمران خان 3 سال آیا، بس عمران خان، عمران خان ساری ݙیہاڑ۔ اے کون حساب ݙیسی ملک تباہی دا؟ نہ سیٹلمنٹ مل رہی ہے، نہ وہ رہی ہے، کیا نام ہے اپݨا، ریلوائی رہی ہے، نہ ہی پی آئی اے رہے، نہ ہی کوئی ادارہ رہی ہے۔ سارے ادارے تمام فیل ہو چکے ہن، قانون فیل ہو چکے ہن، ہر کوئی فیل تھیندا ویندے۔ ملک دا وارث کون ہے؟ میں اپݨے جرنیلیں کوں، بریگیڈیئر، سپاہی، کرنل، جنرلیں کوں میں اللہ واسطے ہتھ ٻدھ کے چٹی ݙاڑھی نال، میݙے ٻچے ہیوے، میݙے بھائی ہیوے، شہید وی میݙے، میں انہیں دا وارث ہاں، غازیاں دا وارث اساں ہیں۔ سارے اساں پال کے تہاݙے کولوں بھیڄے ہن جوان، او ولے آئے ہن، سپاہی بݨے ہن، حوالدار بݨے ہن، انہیں دیاں لاشاں ساکوں ملین، وارث اساں ہیں، اساں وارث ہیں، نہ کہ آرمی صرف وارث ہے، پورا پاکستان انہیں غازیاں دا، انہیں شہیداں دا وارث ہے۔ کوئی آرمی دے خلاف نہیں۔ آرمی دے خلاف یہی لوگ ہن جنہیں آکھیا دہشت گردی پیچھے وردی۔ کیݙے ڳئے؟ کیݙے ڳئی ہے میݙی آرمی؟ ایندی انکوائری کیوں نہیں سی کرائی؟ سائفر کیس یا سائفر ݙکھایا ڳیا، اوندی انکوائری کیوں نہیں تھئی؟ 9 مئی والے واقعے the open inquiry کیوں نہیں تھئی؟ 9 تاریخ والے ووٹیں the open inquiry کیوں نہیں تھیندی پئی؟ مفاد کہیں کوں ملدا پئے؟ پوری دنیا ݙیہدی پئی ہے، پوری دنیا ساکوں مذاق بݨائی ودی ہے۔ میں ججیں کوں، چیف جسٹس، تمام سپریم کورٹ والے چیف جسٹس، تمام ہائی کورٹ والے جسٹس، تمام وݙے وݙے وکیل، تمام پاکستانی چنڳے لوگ، تمام جرنیل، بریگیڈیئر، کرنل، جنرل، سارے کوں میݙی اپیل ہے، انکوائری کراؤ، جو مجرم ہے اوکوں لٹکاؤ، جو مظلوم ہے اوکوں چھڑاؤ۔ خدا حافظ۔